السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے سولر دے حوالے نال ہک اچھی خبر ہے، میں کہ بھراواں کوں، دوستاں کوں اپڈیٹ کر ݙیوں، کیونکہ ترائے ݙینہہ تھی ڳئن اپڈیٹ اساں کونے کر سڳے کم دی مصروفیات دی وجہ توں۔ کوئی ریٹ دی وی بہتری آئی ہے تے لیکن اپڈیٹ کونے کر سڳے۔ کافی دوست سارے واٹس ایپ تے وی وائس کر کے پچھدے رہ ڳئن، کمنٹ دے وچ وی کہ اپڈیٹ دا تازہ ترین صورتحال۔ تے انشاءاللہ کوشش کریسوں آئندہ وی روزانہ جیڑھے نا اپڈیٹ ݙیسوں، کیونکہ کم دے حوالے نال ذرا بندہ مصروف زیادہ ہوندے تے وت ایں وجہ دے اتے اپڈیٹ نہیں کر سڳدا۔ تے ایندے نال تہاکوں سب توں پہلے ݙساؤں چا لونجی ہائیمو 5 550 what. اوندا جیڑھا ریٹ اس وقت چلدا پئے وے، اوندے وچ بہتری آئی ہے ریٹ دے وچ، تاں 83.50 اڄ the rate جیڑھا ہے۔ تاں مزید وی اے وی ݙسیندے پئن کہ سولر دے حوالے نال مارکیٹ پچھے جتنے وی امپورٹر ہن، فی الحال ریٹ دے حوالے نال مندی ہے پئی۔ تاں ایندے توں علاوہ تہاکوں ݙسوں چا لونجی ہائیمو 6، اوندا اس وقت 89 روپے پر واٹ ہے پیا، 570 what the. ایندے توں علاوہ کینیڈین دا مال ہے پیا مارکیٹ دے وچ موجود، اوندا اس وقت 81.50 پر what rate ہے پیا، 550 what the. ایندے توں علاوہ تہاکوں کافی دوست ساݙے کولوں لوکل مال دا وی پچھدے رہ ویندن، لوکل 550 what the کیا ریٹ چلدا پئے۔ او وی تہاکوں ݙساؤں چا کہ 650 what the us time local مال زیادہ آندا پئے، 660 what the, جیندی پیمائش 5194 ہے۔ تاں انشاءاللہ میں اے وی تہاکوں ݙساواں چا، اڳلی ویڈیو میں انشاءاللہ جلدی بݨیساں اور ایندے تہاکوں مکمل واٹ تے پیمائش وی ݙسیساں کہ کتنے what the plate کتنے پیمائش دی ہوندی ہے۔ اچھا، 660 what the اس وقت چلدا پئے 47,500 روپیہ، لوکل کھلا مال، مال اچھا لاٹ آلا۔ تاں ایندے توں علاوہ باقی جیڑھے مال ہن پئے 550 what they کھلے مال، انہاں دا جیڑھا ریٹ ہے پیا لاٹ آلا تھی ڳیا یا بی گریڈ the تھی ڳیا، سی گریڈ the تھی ڳیا، اوندا وی 35,000 توں گھن کے تے 39,000 تک ریٹ اس وقت چلدا پئے مارکیٹ دے وچ۔ باقی ایندے حوالے نال اے وی تہاکوں ݙسوں چا مونو بلاک the rate we اپ تھی ڳئے، اوندی وی تہاکوں انشاءاللہ جلدی اپڈیٹ کرینے ہیں ریٹ دے حوالے نال۔ تاں او وی تہاکوں ݙسینے کہ کتنے ریٹ اپ تھئن۔ تاں موٹراں دے وی آہستہ آہستہ ریٹ جیڑھا نا اپ تھیندے پئن، ڈاؤن والے پاسے موٹراں the rate کوئی نہیں آندا پیا۔ اگر کہیں دوست سسٹم گھنݨا وی ہے، اگر پلیٹاں واسطے انتظار کریندے تاں کر گھنے، لیکن موٹر اپݨا کوشش کرے، اوندے کولوں چا سڳدے، ارینجمنٹ تھیندی ہے تاں بہتر ہے چا گھنے، کیونکہ موٹر the rate ݙینہہ بہ ݙینہہ اپ تھیندا پئے، ڈاؤن والے پاسے فی الحال کوئی نہیں آندا پیا۔ تاں ایں وجہ دے اتے باقی انورٹر the rate سابقہ کھڑے تے اوندے وچ کوئی خاص رد و بدل کوئی نہیں تھیا۔ تاں او اگر ہک ویڈیو اساں انورٹر دے حوالے نال بݨیسوں سہی، میڈیول دے حوالے نال جیکا تہاکوں ݙسیسوں۔ تے ایندے نال اپݨا خیال رکھیسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔